ننگ و ناموس آ بلوچستان نا چاہے ہر ڈیہہ مرے، ہر خلق مرے، ہر قوم مرے، چاہے او لانگو اس مرے، چاہے لوڑی اس مرے، چاہے مینگل اس مرے، چاہے بگٹی اس مرے، چاہے مری اس مرے، اوفتا ننگ و ناموس نا حفاظت نا ذمہ داری بلوچستان نیشنل پارٹی نا ذمہ داری۔ الرحمن الرحیم۔ سائیں، ننے ہندا گلہ ءِ، اختر مینگل ہم پائے کہ لیڈر اسے اٹ، بلوچستان لیڈر اسے اٹ، بلوچستان نا مالک اصلی دیر ءِ؟ نن ہندا سرمستانی کن کہ نن سرمستانی سلہ ملہ جوڑ کرین، خان صاحب کہ دے پینوس کہ قوم تا نن بھلا ان، نن اسہ لیڈر اس داوڑ پاتو کہ لوڑی، ننے ہندا افسوس ءِ، سردار ننے پائک لوڑی، سردار تو دن مفسہ یار، تینے آن کم ایلو سمجھپک۔ اگہ سردار اسے کل اسہ وڑ سمجھک، اگہ اسٹ نا جند گندہ مرے، گندہ مرے، قوم تو سست مرے، ایلو نا قوم ہم سست سمجھک۔ دا اسٹ نیشنل پارٹی ٹی دا سنگت آک کل ہندا نیشنل گروپ ٹی اسرہ، کل آک دا خاندان آک اسٹ ننے دن پاتو کہ نم لوڑی ارے، نم ننا رہی آ پیش پائک، نہ نم ننا خواجہ ارے۔ دا وخت ٹی اس بلوچ دیر ءِ، اس بلوچ نن ان، اس بلوچ سرمستانی ءِ۔ ایلم نن سرمستانی اس بلوچ نن ان، ببو براہوئی بلوچ اف، بلوچ اصلی نن ان۔ ببو تاریخ آتے ہربو، اگہ اس بلوچ نن افن، لوڑی ان، اختر نواب یکا ننے پائے لوڑی۔ نن ناراض مفنہ، مگر دادے او حق کپک کہ تینا بھلا پیرنگا تے، بھلا مرشد آ تینا، بھلا شکر گزار آ تینا، مگر او ہندا ننے ہندا افسوس ءِ کہ او ہندا کچہری نا تہٹی پائک لوڑی، لوڑی انت پارہ؟ اگہ بخال اس مریم، اودیم پارہ سیٹھ، لوڑی پاپسہ تہ، ولدا ہم اودے پارہ سیٹھ۔ مگر ننا افسوس ءِ، لیڈری ٹی نن تو مینگل آک جوانی کتور، نن تو جوانی کتو، نواب صاحب نن تو جوانی کتو، سردار عطاء اللہ مینگل ہندنو بندغ اسکہ، ہندن نن پاریکہ کہ دا اونا مار ننے نواب اختر دنو پائے کہ سردار اختر ننے پائے کہ بھائی نم لوڑی ارے، ایلم لوڑی ان، دا وخت ٹی انت اس کہ ارین، مگر ایلو پین کم پاپنہ۔